بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہفتے دی ݙیہاڑ ہے، 24 تاریخ صفر المظفر اور ساوݨ دی، تے 8 تاریخ ہے اڄ اگست دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ میں ہک اہم ڳالھ کرݨ والا ہاں اور حساس ڳالھ ہے۔ ایکوں غور نال سݨسو، شاید تہاݙے کوئی فائدہ تھی پووے۔ ڳالھ اے ہے کہ پچھلے ݙینہہ اکبر کھوسہ سی سی ڈی دے ہتھوں ماریا ڳئے۔ کجھ بندے اوندے حق وچ ویڈیوز پئے بݨیندے ہن، کجھ بندے اوندی مخالفت وچ، مطلب اوندے عیب گناہ، اے ایں ہا، اے ایں ہا۔ میکوں ہیں تناظر وچ ہک تجسس پیدا تھئے کہ میں جو مسلمان ہاں، میݙا مذہب ایں سلسلے دے وچ کیا آہدے، میکوں اے کم کرݨا چاہیدا یا نہیں کرݨا چاہیدا۔ میں او پچھے سوال اے آئی کولوں، اے آئی میکوں جیڑھا جواب ݙتے، او میں تہاݙی خدمت وچ پیش کریساں۔ لیکن اوں کنے پہلے گزارش کراں کہ موسم خوشگوار ہے، ابر آلود ہے، ہوا چلدی کھڑی ہے، ہیں کوں انجوائے کرݨ دے واسطے اڄ میں ٻاہروں اتھاں کھڑ کے تہاݙے واسطے ویڈیو بݨیندا پیاں۔ نہ تے گرمی ہوندی ہے، کمرے دے وچ ٻہہ کریں پکھا چلا ٻیٹھا، اتھائیں ویڈیو چا بݨائی۔ اڄ موسم دا فائدہ چیندا پیاں۔ میں پچھلے ݙینہہ ہک ویڈیو ݙیہدا پیا ہم فیس بک دے اتے، ہک بندہ بݨائی پیا ہا۔ اوندا موضوع اے ہا کہ اکبر کھوسہ سی سی ڈی دے ہتھوں ماریا ڳئے، اوندے اتے 100 کنوں زائد پرچے ہن یا او جو جو کیتی ودا ہا۔ تساں اے چیز نہ کرو کہ اوندے اگینسٹ ہݨ ویڈیو بݨاؤ، اوندی عیب جوئی ٻیٹھے کریندو، اوندے گناہ ٻیٹھے ݙسیندو، سارا کجھ ٻیٹھے کریندو۔ یار، او مر ڳئے، جیڑھے ویلے جیندا ہا، ہوں ویلے کہیں ڳالھ کیتی ہاوے چا، ویڈیو بݨایا ہانے، ݙسیا ہاوے اکبر ایں کریندے یا ایں نہیں کریندا۔ جیڑھے ویلے مر ڳئے، ہݨ سارے نکل آئے ہو ویڈیوز ویوز واسطے بݨیندے ٻیٹھو۔ میں ہوں بندے دی ویڈیوز تے کمنٹ کیتے کہ یار، جنہیں کوں روائی ودا، انہیں کوں رووݨ تے ݙے۔ او کمنٹ بندے پڑھے، ولا اوں میسنجر دے اتے میݙے نال رابطہ کیتا ہے۔ اساں آپس وچ بڑی خوشگوار گفتگو کیتی ہے۔ لیکن ایں گفتگو دے بعد میکوں ذاتی طور دے اتے تجسس ہے کہ میں بینگ اے مسلم اے ڄاݨݨ دی کوشش کراں کہ میݙے دین دیاں حدود و قیود کیا ہن ایں سلسلے دے وچ، کہ کیا میں کہیں مر ونڄݨ والے دا عیب کہیں ویڈیو دی صورت ہے یا کہیں محفل وچ، بزم وچ کر سکدا یا نہیں کر سکدا۔ اے آئی میکوں جواب ݙتے جیڑھا، او تہاݙی پیش خدمت ہے۔ ہݨ اے ساری ڳالھ جیڑھی ہے، اے اے آئی دی ہوسی، ݙسیندا تہاکوں میں پیاں۔ اے آئی نے ݙسائے کہ معاملات ہن ترائے نوعیت دے۔ ہک نوعیت ہے حقوق اللہ دی۔ حقوق اللہ شاید تساں سمجھیندے ہوسو، بندے نماز نہیں پڑھی، بندے روزہ نہیں رکھیا، صاحب حیثیت ہا پیا، حج نہیں سی پڑھیا، صاحب حیثیت و صاحب نصاب ہا، زکوٰۃ نہیں سی ݙتی، وغیرہ وغیرہ۔ تساں ڄاݨدو ٻیاں ڈھیر سارے، مطلب، ایسے معاملات ہن جیڑھے حقوق اللہ شمار تھیندن۔ ݙوجھا جیڑھا معاملہ ہے، نوعیت ہے، او ہے حقوق العباد دی، بندیاں دے حقوق۔ اوندے وچ اے ہا کہ کہیں دا پیسہ ݙیوݨا سی، او نہیں سی ݙتا، کہیں دی زمین دے اتے چڑھ ڳئے، کہیں کوں جسمانی طور دے اتے تکلیف پہنچائی ہسی، یا کہیں دے متعلق اس قسم دی ڳالھ کیتی ہسی کہ اونکوں نقصان پہنچ ڳئے۔ فرض کرو کوئی تہمت لا ݙتی ہس، کوئی الزام لا ݙتس، او تنازعے دا باعث بݨے اور اوں معاملے دے وچ قتل تھی ڳئے یا مریج ڳئے۔ ایویں ٻہوں سارے ٻیاں چیزاں اے حقوق العباد دے وچ آندیاں۔ تریجھی نوعیت اس قسم دی ہے جیڑھی کہیں بندے دی ذات دے متعلق ونڄن۔ اونکوں کہیں قسم دی کوئی گندی عادت ہے، مثال ہے، او اوندے وچ مبتلا ہا، کوئی ایسا برائی کیتی ہسی جیندا گواہ اللہ دے سوا کوئی کائنی، یا تساں ہک ادھ بندے کوں پتہ لڳ ڳئے کہ اے عیب وی اوندے وچ ہا۔ مطلب، اے غلطیاں دیاں اے ترائے نوعیتاں ہن۔ ہݨ اسلام دی ترجیح اے ہے کہ تساں مر ونڄݨ والے دے پچھوں جھوٹ نہ ٻولو۔ اے ݙو احادیث ہی ہن بخاری شریف وچ کہ اپݨے مر ونڄݨ والے نے جیڑھے اچھے الفاظ ذکر کیتا کرو، انہیں دے عیب لکائے کرو، انہیں دے عیب اچھالے نہ کرو۔ ہݨ انہیں احادیث پاک دے وچ اے ݙسایا ڳئے کہ اگر حقوق اللہ دا معاملہ ہا تو او اللہ تعالیٰ کنے پہنچ ڳئے، او اپݨا جواب اپݨا آپ ݙیسی کہ اوں کیا کیتے، اللہ اوندے نال کیا کریندے۔ تساں چھوڑ ݙیو ہیں چیز دے اتے۔ تساں اچھے مسلمان دی حیثیت نال اوندی عیب جوئی نہ کرو، کتھیں ٻہہ کریں کوئی کہیں قسم دا ذکر نہ کرو، محفلیں ذکر نہ چھیڑ ٻہو، ڳالھ ودھا گھٹا کے نہ کرو، اے تے سئیں ایں ہا، اے تے ایں کیتا ہا، تہاکوں زیب نہیں ݙیندا۔ مطلب اے عیب چھپاوݨ دی جیڑھی ہے نا ساکوں تلقین کیتی ڳئی ہے۔ لیکن اہم معاملہ ہے حقوق العباد دا۔ حقوق العباد دا جتھاں معاملہ آندے، اتھاں دین اساکوں کیا آہدے، او میں تہاکوں ݙسینداں، تساں سمجھݨ دی کوشش کرو۔ ہݨ جیڑھے ویلے آندے حقوق العباد دا معاملہ، اساں اگر سیرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کنے سمجھݨ دی کوشش کروں تے اوائل دے وچ جیڑھے ویلے مسلمان اتنی زیادہ نہ تھئے ہن، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال حلقہ اسلام وچ داخل نہ ہن تھئے، اوں ویلے آپ ایں معاملے دے وچ بڑی احتیاط کریندے ہن۔ جیڑھے ویلے کہیں مسلمان دی موت تھیوے ہا اور جنازہ آوے ہا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم کھڑ کے پچھدے ہن کہ میاں، ایں کہیں دی کشا ݙیوݨی تاں کائنی، کہیں دا حق تاں کائنی ماری ودا؟ اتھاں موجود لوگ یا آپ دے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین ݙسیندے ہن کہ سئیں قرضہ ݙیوݨے یا اے فلانے بندے دا فلانا حق کھادی ودا ہا۔ اے روایات ملدن کہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جنازہ چھوڑ ݙیندے ہن، حکم ݙیندے ہن کہ تساں اپݨے بھرا دا جنازہ پڑھ گھنو، تے آپ جیڑھا ہے اوں جنازے پڑھݨ کنے یا اوندے وچ کھڑݨ کنے گریز کریندے ہن۔ ݙوجھی صورت اے تھیندی ہئی کہ کوئی اتھاں موجود وارثیں وچوں ذمہ داری گھن گھنے ہا کہ سئیں واقعی قرضہ ہی ݙیوݨے، کہیں دا حق ہی کھادے سی، اے اساں ݙیسوں۔ پچھے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اوں بندے دا جنازہ پڑھیندے ہن۔ ٻی ہک ڳالھ جیڑھی ملدی ہے، او اے ہے کہ غزوہ خیبر دے وچ ہک آدمی فوت تھئے، بڑی اوندے لوگ تعریف کریندے پئے ہن، مطلب اے اچھا آدمی ہا یار، بہت اچھا انسان ہا۔ لیکن کجھ آدمی اے گواہی ݙتی ہے کہ ایں آدمی مال غنیمت دے وچ خیانت کیتی ہے سئیں۔ خیانت کیا کیتی ہے؟ ہک اچھی چادر جیڑھی ہے، او لکا گھدی ہس، مطلب اے جمع نہیں سی کروائی، آپ اپݨے کولوں رکھ گھدی ہس، اے خیانت دے وچ شمار ہے، ہک چادر۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگیں دے مجمع دے وچ ٻہہ کریں ایں چیز دا ذکر کیتے ساریاں دے سامݨے کہ اے آدمی اے خیانت کیتی ہے، لہذا ایندے متعلق جیڑھی رائے قائم کرو، ایں چیز کوں ذہن دے وچ ضرور رکھائے۔ ݙوجھا مقصد ایندا اے ہوندا ہا کہ عوام الناس کوں اے چیز باور کراوݨ مقصود ہوندا ہا کہ کوئی چھوٹی جہیں غلطی، کوئی چھوٹی جہیں مطلب خیانت، او اتنی بھیانک ہے کہ تساں لوگیں کوں ݙسو تاکہ آئندہ لوگ اس قسم دی خیانت نہ کرن۔ اوں کنے مدعا مقصد اے ہوندا، کہیں دی بے پردگی کرݨ مقصود نہ ہوندا۔ مقصد اے ہوندا کہ ٻنہیں کوں کن تھی ونڄن کہ یار اے کم نہیں کرݨا، اے کم غلط ہے۔ ولا ٻی ہک صورت ہے مختلف لوگیں دی، مطلب ہے اوں کوئی خیانت دے زمرے چ آ گھنو، کجھ لوگ اوں ویلے کوڑیاں حدیثاں جیڑھے ہن او بیان کر ݙیندے ہن، کوئی کوڑیاں روایتاں اے کر ݙیندے ہن، جیندے نال لوگیں دے ایمان دے وچ خلل آ سڳدا ہا، دین دے وچ خرابی دا خدشہ پیدا تھی سڳدا ہا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نال صراحت نال تاکیداً اے حکم ݙتے کہ ایسے لوگیں کوں معاشرے دے وچ ڈسکس کیتا کرو، ٻہہ کریں ݙو چار لوگیں دے وچ انہاں دا ذکر کیتا کرو، تاکہ انہاں دی جیڑھی کریڈیبلٹی ہے نا، او لوگیں دے دماغ وچ ہووے پئی۔ ہݨ جیویں غزوہ خیبر دے وچ مرݨ والے شخص دے متعلق لوگیں دی رائے ایہا ہے کہ بہت اچھا آدمی ہے، لیکن دراصل اوں ہک خیانت کیتی ہے، جیندا بیان کرݨ، ݙسݨ لوگیں کوں ضروری ہا، اور او آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود لوگیں کوں ݙسائے تاکہ او آگاہ رہن اور سنگینی محسوس کرن کہ کہیں قسم دی وی خیانت اچھی چیز نہیں۔ ہݨ ایں سارا کجھ دے بعد حتمی نتیجہ اے ہے کہ تساں اگر غیر متعلق ہو تاں تساں ڳالھ کر ہی نہیں وے سڳدے۔ مثال ہے، اکبر کھوسہ اتھاں فوت تھئے، اوندے اتے 100 مقدمہ، 200 مقدمہ، ایں ڳالھ کوں چھوڑ ݙیو۔ اوں میکوں متاثر کائنی کیتا نا کہیں ڳالھ دے وچ، لہذا میں ڳالھ ہی نہیں کر سڳدا۔ او بندہ ایندے اتے ڳالھ کرے جیڑھا متاثر ہا، جئیں کنوں اوں کشا کھسی ہے، متاثر ہے جیڑھا شخص، یعنی اوندے علاوہ توں میں اوٻا اوٻا ڳالھ نہیں سے کر سڳدے۔ سمجھ ڳئے ہو نا ڳالھ کوں؟ ڳالھ اے ہے، ایں سلسلے دے وچ ہی ولا تھوڑا جہاں دین ساکوں جیڑھا حکم ݙیندے، اونکوں ہی سݨ گھنو کہ تساں شکایت ویڈیو دے اتے ٻہہ کریں، کیمرے دے اتے ٻہہ کریں، سارے جہان کوں نہیں وے سݨوا سڳدے۔ یا تساں ریاست دے کہیں ادارہ، قاضی ہے او وقت دا، عدالت ہے او تہاݙی، تہاݙا او پولیس سٹیشن ہے، مطلب اے ریاست دے طرفوں جیڑھے باقاعدہ مستند ادارے ہن جیڑھے کہیں قسم دی شکایت سݨ کریں اوندا حل کروا سڳدن۔ تساں اپݨی شکایت اتھاں ونڄ کے درج کروا سڳدو، یا تساں ویندو اپݨا اوندے وارثیں کولو، جیڑھے شخص تہاکوں خراب کیتے، تہاݙا حق کھادے، تہاݙی کشا ݙیوݨی ہس، تساں اوندے وارثیں کولو ویسو، انہیں کوں ݙسیسو کہ ادا ایں بندے تہاݙے جیڑھا ہے نا میݙے اتنے پیسے ݙیوݨے ہن، انہیں پیسے دا کیا پئے کرن، اوہے تاں میکوں ݙیو۔ یا ایں بندے میݙی زمین کھسی ہئی، فلانے پاسوں زمین ہے، اتنی زمین ہے، اوہا میکوں ݙیو۔ تساں اوندے وارثیں کوں آکھ سڳدو۔ اے سوشل میڈیا دے اتے کیمرے دے سامݨے ویڈیوز بݨا کراہیں، اے گناہ دے وچ شامل ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے، میکوں یقین ہے کہ جیڑھے آدمی ایں سلسلے دے وچ ویڈیوز بݨیندن، او صرف ویوز واسطے بݨیندن اور او متاثر ہی کائنی ہوندے، انہاں دا کوئی لینا دینا کائنی ہوندا۔ یقیناً تساں ایسے لوگاں نوں پچھو، ادا اکبر تیݙی کسے کھس ڳیا؟ اکبر تیکوں کوئی تکلیف پہنچائی ہے؟ اوندے چوں میݙا خیال ہے 90% لوگ آکھسن، یار اساں تاں اوکوں ملے ہی کائنا ہاسے، اساں تاں اوکوں ݙٹھا ہی کائنا ہا۔ بھائی جان، جیڑھے ویلے اوکوں ملے نہیں وے، جیڑھے ویلے اوکوں ݙٹھا نہیں وے، جیڑھے ویلے اوں تہاکوں نقصان نہیں پہنچایا، تے تہاکوں کوئی حق کائنی تساں ویڈیوز بݨا کراہیں اوندی کردار کشی کرو، اوندے تے ڈسکس کرو یا پوری دنیا دے سامݨے اوکوں تماشا بݨاؤ۔ تساں ہیوے متاثر، دین دا حکم اے ہے کہ تساں ریاست دے کہیں ادارے کنے ونڄ کے شکایت اپݨی رجسٹر کرواؤ یا اوندے ورثا جیڑھے ہن انہیں نال مل کراہیں رابطہ کرو، اپݨی شکایت انہیں کوں ݙسو، او اوندا حل کریسن، کیونکہ او اوندے نال متعلق ہن۔ اے ہن شرعی احکام۔ تساں دین کوں تھوڑا جیہاں پڑھیا کرو، سمجھا کرو۔ اے موبائل ہے جیڑھا، اے ٹک ٹاک بݨاوݨ، ݙیکھݨ یا ویڈیو بݨاوݨ واسطے کائنی۔ یقین کرو، ایں کنوں تساں ٻہوں کجھ سکھ سڳدو۔ کݙاہیں اس قسم دے سوال پچھے کرو، اے تہاکوں جواب ݙیسی۔ اوندے نتیجے دے وچ یقیناً تساں ٻہوں سارے گناہیں کنوں بچ ویسو۔ اللہ پاک تہاکوں اساکوں دین کوں سمجھݨ دی توفیق ݙیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔